ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. Supreme court Karachi registry administrator Karachi Murtaza Wahab کي عهدي تان هٽائڻ وارو فيصلو واپس وٺي ڇڏيو. سپريم ڪورٽ ڪراچي رجسٽري ۾ گٽر باغيچا زمين تي قبضي واري ڪيس جي ٻڌڻي، عدالت مرتضيٰ وهاب جي معافي قبول ڪري ورتي. سپريم ڪورٽ ڪراچي رجسٽري نسلا ٽاور جي زمين کي ضبط ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، چيف جسٽس گلزار احمد جي سربراهي ۾ نسلا ٽاور ڪيرائڻ بابت ڪيس جي ٻڌڻي، عدالت ۾ ڪمشنر ٽئين عملدار جي رپورٽ جمع ڪرائي ڇڏي، عدالت جو ڪمشنر ڪراچي کي نسلا ٽاور هفتي دوران ڪيرائڻ جو حڪم، اينٽي ڪرپشن کي قانوني ڪارروائي ۽ جاچ رپورٽ به پيش ڪرڻ جو حڪم. ملڪ جي مختلف علائقن ۾ برسات، ٿڌ ۾ واڌ، بلوچستان ۽ سنڌ ۾ برسات جو سلسلو جاري، ڪراچي ۾ ملير، گلشن حديد، قائد آباد، شاهراهه فيصل، ڪورنگي، اورنگي ٽائون، صدر، ڊفينس، گلستان جوهر، اختر ڪالوني ۽ ٻين علائقن ۾ برسات، حيدرآباد، ٽنڊو آدم، ٿاڻو بولا خان، ماتلي، سجاول، بلڙي شاهه ڪريم، گهارو، گهوڙاٻاري، غلام الله ۽ ٻين علائقن ۾ به وسڪارو، ڪراچي ۾ سڀ کان وڌيڪ برسات گلشن حديد ۽ قائد آباد ۾ پنج ڏهائي ٻڙي رڪارڊ ڪئي وئي. موسميات کاتي جو چوڻ آهي ته ڪراچي ۾ سڀاڻي تائين برسات جو سلسلو جاري رهندو. جمهوريت ۽ عوام لاء سر گهوريندڙ اسلامي دنيا جي پهرين عورت وزيراعظم شهيد راڻي بينظير ڀٽو جي چوڏهين ورسي ملهائي پئي وڃي. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ جلسي جا انتظام مڪمل، P P chairman Bilawal Bhutto Zardari, اڳوڻو وزيراعظم راجا پرويز اشرف، يوسف رضا گيلاني، وڏو وزير سيد مراد علي شاهه ۽ ٻيا اڳواڻ خطاب ڪندا. ڪارڪنن جي آمد جو سلسلو جاري، ڳڙهي خدا بخش ڀٽو، لاڙڪاڻو ۽ نئون درو ۾ سيڪيورٽي جا انتظام سخت. اڳوڻو صدر آصف علي زرداري طبيعت جي خرابي سبب ورسي واري جلسي ۾ شرڪت نه ڪندو. بينظير ڀٽو جمهوريت لاء وڙهندي شهادت ماڻي، جمهوريت ۽ معاشري جي ڀلائي لاء جدوجهد جاري رکنداسين. P P chairman Bilawal Bhutto Zardari جو شهيد راڻي جي ورسي جي موقعي تي پيغام، چوي ٿو بينظير ڀٽو سياسي ۽ معاشي حقن جي حفاظت ڪئي. وزيراعظم عمران خان قومي سلامتي ڪميٽي جو اجلاس اڄ طلب ڪري ورتو، وفاقي وزير ۽ فوجي قيادت شرڪت ڪندي. ذريعن موجب اجلاس ۾ افغانستان جي تازي صورتحال ۽ قومي سلامتي جي ٻين معاملن تي ويچاريو ويندو. وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته اجلاس ۾ ملڪ جي پهرين نيشنل سيڪيورٽي پاليسي منظوري لاء پيش ڪئي ويندي. ڪراچي جي علائقي بنارس پير آباد ۾ هوٽل تي فائرنگ، ٽي ڄڻا مارجي ويا، ٻه زخمي، لاش عباسي شهيد اسپتال منتقل. ملڪ ۾ ڪرونا وائرس وگهي ٻه مريض فوت، فوتن جو انگ وڌي 28909 ٿي ويو، 24 ڪلاڪن دوران وائرس جا 301 نوان ڪيس رپورٽ. ۽ سنڌ جي قومي راڳي سرمد سنڌي کي وڇڙئي 25 ورهيه ويامي ويا پر اڄ به هو چاهيندڙن جي دلين ۾ زنده آهي. سنڌ جي ٻيجل سرمد سنڌي جي پنجويهين ورسي جي موقعي تي سنڌ سميت سڄي دنيا ۾ موجود چاهيندڙ کيس ڀيٽا پيش ڪري رهيا آهن. سندس گهر ڀاتين ۽ مختلف ڌرين طرفان مزار تي حاضري ڀري گلن جون چادرون چاڙهيون وينديون.